ويسيدي دي توالين تيكوسان كيسياو سياتيك التان ثوير غير كيرزا تفلاح ذاكي دي موريال ذاكي دي موريال الا وين منقار فرانسيس كي تتولي ما كي تورا جاردان كوميونيتير جاردان كوميونيتير كاين ذا شو زفير نتفيكي جاردان كوميونيتير هذا كان وليك نفكي كي نبوها ساكيزنا وكاين الحسين توات يخدم كي الحوايج كي قنص فرانسيس كي ميريت اتونسيون ذو الاخرى نويل ولها غونسن اثنين وليتو كان سينا الحسين عزوف لك الحسين عزوف لك هذا رشيد مرحبا يسوان صافي ان غرون بليزير راك نقارن صافي لونطون ترجعوا لوكازيون هاكي دونك فوالا خدم جاردان زا ان بتي بو دي donc pour la consommation en même temps des expériences. خدمة une pomme de terre actuellement à 26 jours تساع قريب 60 سنتيمتر دونك فين شتنتورا كنبقى نهضر شي طاح. C'est comme une découverte scientifique. فهم ثورا يا رشيد il y a une possibilité de faire avec la patate des plans de 15 mètres, 20 mètres, 30 mètres, il n'y a pas de limite, كاين décidين شحال ثيلي. J'espère كنبقى نيو l'occasion de développer الشغل هذاكي ديال كابيلي. ذا سنو الفور الحسين كان غاد ولي ما كثور كان مشى كان وكذا يسنن وغلي غاد وينك تسنن كذا شغل كنت فلاح تاي بود يدير هي ونبدا كل كان من ساعه كي خاص فرانسيس ان اماتور كان زان فلاح تزف لك المدير زف لك رشيد زف لك حسين جوستومون كاين شي زان اماتور الزعري ديال موريال ساعه بتي جاردان داك الصغار دونك تصح حوايج جيسيه تمغايد تبغى تاكد الفكيه العاليه اذا شو كان تنادي قازا باش ندفق كثار وفرد بس الحسين لا مستوى كوشتاكي نروح جاردان كومينوتير كاع باش كذا كيسقسيين باش ديالو عندنا لهم شي طوح تمسنا رورس اي تفاحنا غادي نولي كي يخدمك الحسين لدينا تبوت الحسين ثان غنوفاد يوم بخفايلين وغادي نتا يخدم ثمسالة كي تتوالي ما دو غنغوص ثوغا كان هادو راك الهشمير واحد Voilà les jardins qui sont 6 mètres sur 3 mètres. Voilà, c'est une occasion de lâcher Zmerna de Melilan pour faire qu'on puisse se retrouver, se rencontrer. Nous avons une connaissance avec beaucoup de gens, qu'ils soient au Canada, dans la Roumanie, dans la Bulgarie, dans la Russie. C'est un plaisir que j'aime ça. Ça fait 45 ans que je fais le jardinage. هيا انا الحسين كنتبع اثني هي نبضد الحسين شاط تسكن ذاك او فين دينا داش كيتخدم ذاك هي بون هذا الجاردان كي تلمي 3 كاكي 3 كاكي سي سوفيزون بور يماني وكاين لي 4 مواياكي اسنقصا كنقارن اون بورسي بيو اوكي بون دينا تواليض الى لي زاسكان اكشما كنا تصامد او كاع ماذا مهدي يدي يعاونك سقسيين خاطر كون دنيا انت تفلاح ديال شي طاح تاع ناماتور واقي لاسبيرش سمانا كيك صادقس دونك هاني الى روبرون تاع كسا واقي لندا الجهه نظام بون ثاقي لوفيان يتسالين تساطف 4 وقورن 4 وقورن حما اماد اكتوبر ما يغلق الجردان اتشاف يمانيك سي تري تري انتيريسون دافوار دي كولتور كوم سا شي نو تري بيان ومن بعد داكيت لا ولي لا نعناع لا فلفل لا تاكا لا طوماطيش لا لا سالاد تاع لا سالاد شي دي لا قد يقولوا هاك نقان ثونطيشت هاكي رشيد ريزيرفي رشيد تنميك فيك تنميك فيك الى المعدنوس فوالا تلا لوفيان تاعني تسالين الى تي في داس تاع دا شو تي في داس بيتا كارد بيتا كارد الى الكرافس تاع الكرافس ام تغديو شي طاح بيتا كارد داك واقي استملالين الور واقي الكرافس نديله اوكي الكرافس واقي اها تغسيل تاقي اوكي تغدي وتتسانا كنقارن تجديد 3 دي نقرط شويه 3 دقائق كلي تاقي هان تربح مليح حسب ساقي واو بدا ساشي نخطي هذا وي ساشي هكاك تنميتك الحسين هذا وي اتسانتو راك نقارن نبغى فايقين نهضر بطاطا انقز البطاطا تاع بطاطا ساعه كنقارن زعيو تاع قيث تاع كتسين يقراي
60 سنتيمن دي 26 يوم 26 أو 27 يوم. الور ثاقي شنو كان دا ماينوث هذا السنو الفوق ونشتكي خدمه ديجا ليكسبيريونس اون 2015 ثبت سنه الميترات مي فهم غاره جو نيتي با كونسيون كو جافي في ان ديكوفيرت عاود غاس اون 2020 ديجا دانكي غلقن كاين حمله خرجات ديالنا جيتي ستريسي الور خماض غاني ساشا خدمته ومن بعد تبطا بطاطس الزرت زدات وخاميو تبول هاك نقارن 1 متر 40 اشوف كاد في كاد بارتيكولي زرت زدات وخاميو تفكاد دونك إيجيجن تفكاد 5 بردان الور البطاطا نورمال تساكد حاله يساون فوا في سنات تفكاد إزوران نشتو ستيلو الور يعني تفكاد 4 بردان كني ثالث تفكاد إزوراني ناتورالي تساك بطاطا نورمال إرقاقا تفكاد 4 5 فوا بلوس سكي فو دير لي راسين تيزورانين بطاطا نورمال تسارا دونك لا بوم دو تيغي خدمه كاينه تسوى دي راسين مقرن إباس نشتو ستيلو مي زمراد كونديسيوني اون بوم دو تير تخدم 2 متر 4 متر 10 متر 50 متر 500 متر يا با دو ليميت ان كاتي كونديسيونين اكني هو بور لا ليميت هو دونك تاكي باغ اكزومبل كانت اتجا تقيم 5 6 موا مي ادغالي تصمودي تصورا تتغالي سكي فو دير لي كونديسيون داكي الكيباك ويش محتاج فوا ليكسبيريونس افان كماذا بيا ادخل مع ليكسبيريونس دايلا لا تمبيراتور يقلهان امدي فيزي ورنا ايوا كانت تخدم 3 موا مي تقيم 8 وكورن اسكواس النفس اكن نقارن اتلحق ابيبري 5 مترات ادواليا اسكاد بطاطا تيم قرانين اسكاد في كطاس اسكاد في دروس اشتني ومازال كفايه ليكسبيريونس دونك لو ريزولتا اكادنيا ايجيغن زعما في كاد 2020 5 بردان زعما تاكيد عندك واحد 5 6 بردان يجيغن هاد كيزوراني زورانان كنقارن من بعد لو ريزولتا اكثر وزريغاره مي سكي امبورطون سي لا ديكوفيرت سيونتيفيك باسكو اين يابليكا فاش تاكي زعما تابليكي اوتوماتيش زعما تابليكي إلوفيان اين زعما تابليكي لو فصل البوارو اكو لاي وكادك سنه فريون رقيقه الموديل نيبا فريون يسون فيلي لا ميثود ديالو تصريحه لا دونك شحال يقلان لا ناتور دي بلونتيك سان دي فاين بطاطا فيه هراوين كاكي اي مليون دونك اكنيزم دير بطاطا تخدم 10 متر 5 متر 15 متر 20 متر اي نيهوان زعما ديرها كنقارن لا ماجوريتي دي بلونت تجور اكسان دي فايلاج اتسانا كان غادي ديكوفيرت دونك ادخل مع ليكسبيريونس هاك البطاطا ومن بعد كنقارن اسيو لي كونديسيون بور 3 متر هذا نوع لا طوماط هذا نوع لوفيان بور 10 متر 15 متر هاد ولا كنقارن با لا سويت لي ريزولتا ليسونسيال سكي امبورطون سي كو لا ميثود لا elle peut s'appliquer à peu près واحد 60 à 80% des plantes qui existent sur terre donc اما الشجر possibilité de modifier les plantes les légumineuses les plantes sauvages les plantes à fleurs يكون لي possible de modifier قبل تسكن الحسين تسكن كي شغل نظام الماء ديالو نفاط الدنيا نظام نشتكي ساغ ساني يسقسين مولا شغليف امزوارو فكال كومون تريتي لو سول باش كاين لا بطاطا في مانيس باسكو على حسب متناول هذاك بديك الى اون تير بو صابلي شغل خفيفه باش كتعون لا بطاط ليسباس هو كانت اتي مغرب في مانيس تاكي سقسينا مزوارو سيوي سينا يعني لا بطاط قال لك باللي كما راه دمغور باش كما تزور لا بطاط النيه ما راه دمغور كي كتفكك حتى هي فراون لا بطاط النيه مومون دوني تروح تسوي فاس التركو وبعد تفكيش تجيهن بعد ديمرني ما تفكيش تجيهن فينا ادفونس تاك لا بطاط يكسا تمشي طور انا مازال محسوب كثر غاليه ايوا كاين باش كنيت قال لك باللي تاويد الانرجي سي طيجيك دوامان كذا سمت قال لك اذا وكال وبعد ما يلي يجيك النيه تاكي في الانفيرس تفكس باش كيف بطاط النيه داكشي تاكي الحسين يعطيك الصحه تام زوارو ساكن قال لي بلونت حملت ان سول بيرميابل دونك بطاطا تحمل لا بوتاس تحمل البوتاسيوم دونك تحمل شويه المغنيسيوم اكو د لازوت كاين خدمه الجاردينو البيوران يفاون يفاون مقريت كشاطن خمره داخل بوينات بوامان بوندون اون سيمان كان نفس ارض يفاون مثل الزيره كنقام مثل ديك الساعه كان 25 لتر بوامان لازوت
Alors, arrière le jardin, par exemple, c'est très important pour les plantes. Alors, tout petit examen. Ça aide beaucoup. Donc, voilà une façon d'enrichir le sol. Par exemple, la pomme de terre, haja. Donc, la pomme de terre, il y a certains aliments prioritaires. اوكي Par exemple, le potassium. Par exemple. L'azote, par exemple, ما تزر لوفيان اسكو ساكي ذاكي يلها تزود par exemple طوماطيس ولا بطاطا لاني دابري باسكو الونريشي افيك سي راسين الونريشي ونازوت لو سول مي هكاك تقرا لو سول il est perméable de préférence il est خفيف pourquoi parce que ايوا كان بطاطاني elle va faire l'extension ومن بعد نغرا ديتاي نيتي داشكي لو ديتاي لا بوم دو تير جربا دي تمورت يفتيكل بطاطا يبان زيغ تسورود فكاد تري بيان مي بصح بار لا سويت كساتيد فينا كني زيغ وثركاره سيت اون فاريتي سي سا لا كي مانتيريس pour plus tard alors mais généralement ta pomme de terre parce que soit انت بحيرين soit معنا avec les produits chimiques elle pourrait rapidement normalement elle est conservée dans les chambres froides donc elle tient pas beaucoup donc c'est un problème mais la pomme de terre في الزود تسركو rapidement mais elle تسركو rapidement يلزم الحال اتيري لا برودكسيون دي غران دي كنقارن باسكو جارفون 2015 زير امغي واحد اسم بلا لا باتات يفكد قرو مقال ميو ديفكارو ديو تاع قايف دونك جو فوز انفورم فوالا سي ان فلاش كو لا فيكونديتي البطاطا الذي البطاطا ماشي كي الغني حتى اللي يفكد يسلي فوالا سي انفورماسيون امبورطونت جارفون 2015 دونك هكاك الدنيا دونك لا بوم دو تير زعما تساوي 50 متر مي وتسكات في حالتي تاع قاينتي مزوراني اردفكم بعد تحبس ثروث مي اي بوف هذه مغورت مليح فوالا بيبري قال السكوب مي هكاك الدنيا لا فيكونديتي في ديال البطاطا ماشي قروني فوالا مي اين كاخا كاني il peut servir aussi d'exemple à toutes les plantes pour modifier اي نجم الحال تسكلا سوتير اي نيرن اورتير يزمنا ديالك. Donc l'expérience, c'est une découverte scientifique très importante puisqu'elle permet à تخدم بطاطا شجرة أكثر من كاليتوس زعما تخدم avec tomate شجرة أكثر من كاليتوس ce qui veut dire voilà on va aller dans ce sens là c'est des choses comme ça qui vont نخدم ديال la région ديال la Kabylie. Ok. Voilà donc. Donc la Kabylie elle pourra avec cette technique se suffire sur le plan agricole. Oui, avec Zacho pour la Kabylie, ce que je préconise, il y a un conseil économique et social pour juste canaliser les idées et les savoirs. Les gens qui sont volontaires les idées, c'est مرحبا. J'ai beaucoup de choses à proposer. D'abord, pour faire des plantes comme ça, aucun pays du monde a des batates de 15 متر aucun pays du monde تخدمها. أنا نخدم donc les légumineuses un travail exceptionnel du monde entier. Donc déjà, quand on sort de l'eau, la Kabylie sera la première du monde. Plus que ça, c'est qu'impossible dans d'autres détails pour les plantes nirantes, en plus de la pomme de terre là. Par exemple, China, quand China المندري à 35 ans. مثلا قمنا حشادين le Bigaradier qui a 240 ans. Information officielle. Voilà. Fagui, machine qui s'est découvert, c'est un écrivain français. Il a une étude l'arboriculture en Kabylie. Alors, un autre détail. ما يذكر كنقارن لا كابيلي كاين باغ اكزومبل يموت لي سيريز ايغ لي موت يما سي افور بيث ديكوفريت باللي الا قمنتها في الفرقوق سوفاج لا ديوري دي في الفرقوق سوفاج كنقارن سي 10 سنين 8 سنين سكي فو دير ما تقمض لي سيريز خاص لا ميم فامي ما تقمض لي سيريز افو سوفاج 70 سنه نكون تفورنا 70 سنه لي سيريز ما تقمطها في الفرقوق سوفاج باسكو سي كوميرسيال زنوز نيمبورت كوا راك في 7 سنين تسمت دونك ما كاينين يموتوا كل سيريز تال بلاص هذاك يسد سي الالمان يعطيكم الصحه فوالا المخ ولاش تزمورت ما تقمض فينيكسان احشد تروزيام جينيراسيون است 3000 ans. واو نكيني هذا نوع دي شوز تري امبورطون زعما جو بو روندر لي زارب ستيريل اثنا fertile à partir de la racine. Les arbres qui ont une partie fertile et une partie stérile, ça veut dire qu'ils produisent mais peu. زمرات نرى كنقارن يو كاين سو سول اللي فيرتيل كنقارن pour augmenter de 5-6 fois la productivité. Voilà à peu près donc c'est une chose. Mais مالك ان كادر كويس نزمر ناون
اناون ما اللي كان واش كادر كيون واحد وري يخدم سي با فاسيل جو فو بيان الخدمه نكيني ثور ثاك ديبوزي في البروفي ديبوزي بور ان دوسي سيونتيفيك بور ديكوفير سيونتيفيك هذاك فوا ليتودي الناس هذا نوع خدمه بالك اون ديزان دوتر بلونت لي ليغومينوز اون فالي كوميرسياليزي سي سا كي مانتيريس مي كنقارن اشو الكادر يسال القبايل كنقارن المازيان اون جينيرال كي سانتيريس على سيونس دانش تاكي فوالا المهدي هاتا تاكي ما يخصني وناك غورنا دانش تاكي هنا با اعرف غير وانك وتحيا غير البعيد غاسي تحل الجينينا كي المهدي تيدت تصح حوايج يعني غير نزبر نخدم سيرتو لا جينيراسيون قالت تجديد تكون في تص الحوايج الانسان تص يستقسيين ثيكوال ونتفرع ثيريريس سي ان بليزير نملي لك بس الحسين غادي تفهم واش تاهي فوالا ثلاثه الحاجه كاين ديكوفير سي لي ميكرو اورغانيزم كي في دون لو سول. Je pense qu'il y a une relation directe avec ce qu'on appelle la fertilité, même la fertilité humaine. Que si la terre est fertile, elle donne par exemple, c'est-à-dire des fruits de qualité, etc., ça a un impact. C'est-à-dire que toutes les vertus de la terre, on peut les transmettre. C'est-à-dire tout en mangeant, en consommant ce que la terre nous donne. Par exemple, pour compléter, la fertilité, c'est la fécondité. لا سير حوايج الوغ لا فيرتيليتي باينه كتقارب مي لا فيكونديتي في اللي كان دون بارتي نتمطوط نا بارتي بركاز نا بارتي نتجرى فوالا دون سي سونس لا فوالا كمل يا ولي وي سي سا c'est-à-dire que comme ثمرت ثقفالي elle est caractérisée par les micro-organismes qui vivent dans le sol qui sont complètement différents ici au Canada. Comment j'ai remarqué ça, c'est que des fois on nous dit que voilà la terre, des fois, quand elle est malade, elle a ce qu'on appelle des champignons, etc. Pour moi, si les champignons qui ravagent les récoltes, en réalité, c'est un fait. Quand on a un sol qui est malade, les champignons dominent. Donc, il y a des plantes qui meurent. Mais en réalité, il y a un déséquilibre au niveau du sol. Parce qu'on a besoin de ces champignons, quel que soit mauvais ou bon, on a besoin de ces champignons-là et ces bactéries qui vivent dans le sol qui fait que ça rend la terre prête pour pousser les plantes. Quelques détails là-dessus. Après les bactéries, honnêtement, je ne connais pas. C'est là le domaine qui est. C'est beaucoup plus le côté morphologique. D'accord. Donc c'est la modification morphologique. La forme intérieure, la forme extérieure. Et il y aura la forme différente la récolte et les fruits, la modifier, c'est tout. Voilà, donc ce sens-là. Attends, tomate, je te parle. الحسين كمل كما يتخدموا باش كاين واحد المقل اني ظن tomate. Premier légume de tomates. Ah oui, ذم زواو ذكي. واو. Voilà. تاجي لوفيان. كاين لوفيان. لوفيان وكاكاكي وتورتور. Non, c'est في اللوفيان. كاين تزوغ اللوفيان مرات الزوغ تتجر تيتمور وحدس تاكد اللوفيان. مرات في اللوفيان كلش تتشرب داش قشوي. والقرعس امك كومونس فيتيل سا كوت شير يسمو 400 دينار 450 دينار كيلو. Alors que oui, ça n'a même pas l'affaire. Des bretons mouchoirs, c'est en grande quantité. Exactement. Et des fois, j'ai même pas besoin d'arroser. اقدر ريبوندي واش هي مستنى جونيور اغرونومي يتكسد بوندون 20 طون الخريف هذيك الخريفه ديال بوندون 20 طون ديتمور هذيك الخريفه ديال شونطون كاغرونوم ديال الدومين يستفلاح جامي يكزمد ان بوتيل سير ديال القاع ايوا كانت شنويه دونك ما اللي كرا فلا سيرتان كونتيزانت جدود هنا ومن بعد نكونوا هادو غنتسكان سا مارش با il faut que les gens هاد انتريسين باك نلقى مي افيك دي ميثود برودكتيف doivent s'intéresser ازر هذا شو البروبليم هاكي شو البروبليم هاكي بور يمكن ما يزاد يربح ماشي هادي يزاد كنقارن سا مارش با امي قاعد يخدم باغ اكزومبل اخذ من ماركوتاج ديال التجره هذه ارتبو تايت ديال التجره اسيا لاكال ومن بعد تيشلا حد فك يزور انك تيديزنس
جي في ليكسبيريونس غاد السيت برقوقين موت لي 5 سنين عاود فكران ديتاي داغان كرا باين اكزون سلابوتور و سلابوتور ويلهالا باسكو يسار لا راسين برينسيبال ما تزودي غص اتلقمط اكدي في لا راسين برينسيبال لا راسين برينسيبال سينا اكسانا كنقارن دي بور يطوشن سويس لا بلونتني الا ابسورب سيرتان سوبستانس كي سون ايباس كي مخرج شطاح مالك راه تزيدين بوتور اتسوكان دي راسين فيل اون فيل قانس لي راسين سكوندير دونك ان ابسورب با سيرتان سوبستانس et puis elle ne résiste pas au vent. Le plus grave, j'espère que la vidéo, ils vont tenir compte de ça. Les racines secondaires seront horizontales sur une profondeur maximale de 30 cm. Afin de 45 degrés, ils donc la couche nez. Ça veut dire isolani pendant l'été que souffrent. Afin de gagner un bord, gagner un frigo, ou la fécondité, ou la pollinisation, est un facteur majeur. Mais par exemple, c'est sur AQA. تلاقي ميثود دي يوتيوب كتخدم الفيكوندي راه عقا يمكن يكدي في تمارس وخدمه راه فيها خلال خدماتي خلال يدير غلط الور كنقارن ما يفاتش خدمه تاع سواقه اكدي في كلارسين برينسيبال تروح 2 متر اون بروفوندور دونك خاص ل 50 دوغري تا ريزيستي ال سو نوري بيان باسكو كنقارن اكاديميا يطوش لارسين برينسيبال مقريت سكشا من المغنيسيوم البوتاسيوم كنقارن لي نيتريمون فاسيلمون لي راسين كنقارن لا راسين برينسيبال ني دي فوا تساد 10 فوا 20 فوا 30 فوا بلوس كو لا راسين سكوندير ني دونك ما تشاميني سنه بوضان شتا مين سنه بوضان شتا سي نورمال دونك الوسع تو الموند وخدمت لي بوتور لي بوتور اوكي عطاني توصير الكوسيون ديكور مثلا لي بوتور تكمل القول المهدي كيقلب اللوفيان تيكون اوسي تكرمان التمقيد كيتوطاس واحد وي فلان زغال الحسين كتشيني اسكت خلاطونا ديك نفذو خلاص ثقي غان يونيو زي طيجه ما كيحرق تقضى مالنا كيكون يمغانا كيخدمض الا وين حوجنا ما شاك دو جور لا صالاد مالك هذه طيج الا وين حوج اون فوا بار سيمين ام لا طوماط الا وين حوايج امان امتيكا لا كارد حوايج تصب ومان مي اون فوا بار 15 جور مي يا خاتصود بيان بروفوندور مي حوايج هذا الا وين يكره امان باغ اكزومبل الفلفل باغ اكزومبل حمراء تصب ومان تنخدم دي فلفل ولا عندك ولا ماشي تصب ومان واقي فوا بار سيمين كنقارن باسكو سي راسين سور سوبرفيسيال داكور سي جهه كاين هذا سي راسين سوبرفيسيال الا وين يكره لبس لك تيشيرت وحملنا رمان وي واحد كان كتمغي وحلونا راه مثلا راسنا ما وقالنا اي فوا بار 15 جور معليش ما اللي كنقارن التسويق الطوماطيش تيشيرتك ولا بصل اكوتي طوماطيش ولا قرا والله هذا شي خاص نزغ وي المهدي فضل اي داغن يقلق حوايج تاع شغل كيف فرم البصل اما بيتا كارد في فيتاس اذا ترضى لا تيجي اي نظن يحمل ما يكاس سيران جاردان يقرب تيجي اين كنقارني اما لا صالاد يعني تروح تشطون في اسات الجهه تيلي هذه مغور هذه الويق اين كنقارن النظام ام طوماطيش قا تعطن دايلا يطيش باسكو الحوايج اكسبوزيسيون التصوينات ان اوتر ديتاي لي بلونتا كي با سامبلومون كنقارن حوايج لا لوميير حوايج كنقارن لا تمبيراتور ils ont besoin aussi d'ondes c'est quelque chose de particulier des ondes ils ont besoin d'un espace d'ailleurs les plantes نتعرض لك نقارن نتعرض مقاربه خاص نتعرض لا شوالني سي با سوفيزون دي كانت نتبعض خاصة تنقصد الماكله يبان فون سو ديفلوبي بوكو بلوس سي تري امبورطون لي زوند نكوني لي زوند نكوني لي بلونت لي زوند يهضر le chercheur نيغيتيشين الالمان اسمه ساك عبد القادر tu l'as vu une fois وين عبد العزيز يهضر في لي زوند اسمه يخدم بطاطا ديال الصحراء ومن بعد وفانت سانغو ما كان لي زاني 50 دون لونسيان طون باسكو il a même une vidéo وين تسلا نيكولا تسلا يهضر دون une vidéo يناد باللي يخدم افيك لي زوند كابتي لي زوند il a envoyé des ondes il صرغ les génératrices à 35 km plus loin les animaux les poissons ils vivent à 35 km sur le rayon rouge c'est la région donc nous connaissons les ondes les plantes les ondes alors si tu fais quelque chose et perturber les ondes les plantes
c'est 8 Hz. À 12 à 15 Hz, ou c'est le même goût. Un problème majeur. Et puis, elles agissent négativement sur l'organisme. C'est pour ça que les produits chimiques transforment certains plantes et perturbent la nature. Voilà, c'est très important. المهدي غادي نوض حاجه بيان سور غادا نوض حاجه تيتيزيات كفام كيدير كل ثوره ذاك نتايشين في كندا تولي مكو يعني نساعه مان كث الهواء بريسك شاك سيمان دونك on n'a pas besoin des fois à arroser les plantes là يروم يعني سميتش من الفرق توقع فيها سورتو القبائل وفان دي براتيك حفظت الغورنا زرع مثلا مثلا مكان ثموث لانه قد يدور نيت نقلين للسبورت قطع القرني تطفى بثور ذاكينا سلفان سكون ابل لي كوبو دو بوا اون انجلي قناه مولج بيرف لي كوبو دو بوا سي دي مورش دو بوا بيرف اكزاكتومون دونك كيما رازو كي نولي مسويك يمغات كلش الزوزرا لي كوبو دو بوا نير وبعد وتصغر وتصغر ميم با امان et bien تيمور نورمال تيمور ناتورالمون خاطر مرة اشاك فوا تيستي غامل ولا بليك مازال يفزي سي تري بون ايدي والله الا ثلاث فيك يا سي تري بون ايدي مي ورنا ديال كابيليون سار اللي ماشين كيبر هو لو بوا باقي لاند بارتو تو البوا كنلقى يتكسن الحوايج البروا خدم القناص البارد البوا راه مال فراغمونتي البوا راه مال فراغمونتي وين il est très utile pour les bestioles le sol parce que les bestioles خدمت l'aération du sol. Les engrais jouent le rôle des engrais. Ils se décomposent avec le temps et nourrissent le sol. Ils gardent l'humidité, ils protègent du soleil, ils sont isolants contre le grand soleil, donc c'est très intéressant. Ils alligent la terre, donc c'est une très bonne chose. Je connais la Kabylie. Quelqu'un va créer une entreprise qui va broyer le bois de toute la région et pour enrichir le sol, il va le vendre. Voilà, c'est très intéressant. تيموسني وين كل خاطي سين بنادم راه كيما ومدان. تيجي كي دينا مس حسين. C'est que non seulement il enrichit le sol, il empêche ce qu'on appelle les mauvaises herbes. Oui. Oui. Donc au lieu d'utiliser les produits chimiques pour les mauvaises herbes, le bois il va jouer le rôle d'étouffer, c'est-à-dire toute autre plante néfaste. Il est loyal, Hussein? Il est loyal. C'est très efficace, c'est très intéressant. Il isole aussi du grand soleil. سنقات الدكتور المهدي. تدوم مثلا هاشمي. الهاشمي. كوم سيربريز. الدكتور الهاشمي. اللي قبل اسنا خمت هذه وينيت. انت ولي الهاشمي يخدم هكا كيدي تكس يتزور يخدم نولي ثو غاشي كيخدم هكا الهاشمي. Un peu de compost pour les tomates. Très bien. Pour les tomates et يشطح الخيار aussi. كتزوغ قبل تخمض الشكيره الهاشميه. نعم. شنو سمي المخدم الصوالة كي. C'est la première expérience. Première expérience, hein. Première expérience, oui. ainsi que الهاشمي تموت. Je suis d'Alger mais d'origine de Michelet. ميشلي اوكي تري بيان تولى ما قبيلين يشد سكال يحمل لك كاين ذي مغان كال الهاشمي ماشي خدم راك سمان مول ساغيليف. C'est ce que je dis à chaque fois on est réellement attaché à la terre et nous sommes issus d'un peuple qui est sédentaire réellement qui est attaché à sa terre et qui fait sa terre et qui espère avoir le produit de sa terre afin de tisser ce lien à Inès. Malgré la distance, justement, c'est ce qui nous rapproche davantage de nos racines, de nos ancêtres, de nos aïeux. تما امزونه كاين المهدي بسي بلون بسيكولوجيك قبل عندما يدا يتحمل كيفاش طاح وكاله تيخدم نولي في فرنسا نولي كي اللي ولات الامريكان وداري نتولي ذاك كندا انا غاكا سي كلمات داس الخدمه وضحت ديريكتومون وجاردن الخدمه غوك سي فاسون دو فواياجي تموت القبايل. Non seulement ça, c'est un moyen de se connecter avec la terre et de se déstresser, se décompresser, se ressourcer, comme si on est en train de parler avec la plante. Par exemple, une tomate, c'est tout مارست القمر مارست القمر هكا اون طوماط السين هذا لا طوماط نفكيد لي فروت هكا لي فوي une façon de communiquer avec la tomate. C'est un plaisir. À un moment donné, tu vois les fruits, tu vois à la fin, on voit les résultats.
نسمع تنميتك المدينه سمحت غير الهاشمي غاديني شو كيف خدموا ذاك الهاشمي اسكو ساكي قلان سي شويه داكي كيسقارن شطح الشوفلور تولي هذا الشوفلور شطح فلفل شطح طماطيش شطح تخسيت انت تخسيت زوت نولي تخسيت داكي انا تولي انا الكورج وي دو سيترو الكورج تمخرج شلاضه اوسي لا سالاد وي لا salade. تصاوير. Ouais. Un petite salade du soir. D'accord. Ouais. Les aubergines. Les aubergines, toilières. Et un peu de concombre aussi, et un peu de courgettes. Et tu me dis que c'est qui? C'est la fraise. La fraise, waouh. La fraise, justement, le plaisir, c'est quand les enfants viennent, les cueillir avec leurs propres mains. Déjà, c'est garder le lien. Attends. والله يبارك كاين ثاقيه c'est sa première année. Donc la première année elle essaie de se propager, de s'enraciner. Elle colonisatrice quoi. Voilà, c'est ça, ouais. Elle est expansionniste réellement. Elle prend de l'espace et elle peut prendre tout l'espace du jardin. تا واش ولتي كنطوطيك غاويك نعطيتو ثمتو كيتعاون هكا beaucoup plus درج مش طاحن. وي زعما ينس تخبش شي طاح الحمد لله. لا هذا السنين. Bien sûr, c'est ça, c'est garder c'est garder un lien avec ses racines. Et puis toujours il y a des gens de différentes nationalités. Il y a des Moldaves, des Russes, des Roumains. كل جنس يسد هكذاك يخدم. Il y a cet aspect d'échange d'expérience parce que dans Achel, les cultures sont différentes. Mais il y a des marrais voilà. Des marrais. Donc, là, les Hawaï, par exemple, c'est des Moldaves, c'est ce qu'on appelle le livèche. C'est une plante qui est répandue. Répandue, les Alpes réellement, après recherche et des échanges comme ça. Mais on a fait la machine qu'on a نحملها الديوث. Mais خدمت لا السوق خدمت ديال المرقه خدمت ديال كلش. خلاص le livèche, c'est une plante un petit peu sauvage. Dans un long va ici si on la coupe pas. Il y a la nette dans un نستنس نكوني نستيت ما فقاره خدمت ديال الخبز. تاكي لا نت. سنوالين خاطر تاكي خلنا نصل النت اسقاغ لا نت بوينت ديال الشرب بس بوينت ديال كلش خلطنتي الخبز خلطنتي وغروم نكوني خدمت الكغروم اني بوينات خبز الدار وكيسي لو ليفاج دارنا ليا خلطنتي كلش خدمي سبيسيالمون لا سوب وي ساعنا كنا تاخذ واقيه ما كنا تاخذ فاونا رورنا لي جاردان ناطر ما تاخذ فاونا سي كابيل تاخذ واقيه سي رومان سي مولدافي لي دو لوروب دو لاست دونك تكمم تيموسنيوين نسعان كاين هنا تا وين تيموسنيوين نسعان ديال الخلاليه ايفيكتيفمون ثورة تنطوطاكي ثورة باغ اكزومبل تاكي حنا كاتوغا خاطر فينا داين الساعه كاريس ثورة ثاقيت جوج طوماطاشينس سفدايت نكوني دي تمور سي مغارينا ثم الصبح تروح داكو ما ساوي طوماطاشينس ثم دي ستو ولا ساوي طوماطاشينس ثاقيت جوجات اللي سقاره كتموت داك الشاري زوران كاين تفك الفروي اكيد يسفهم المهدي الحسين طوماطيش حوايجين في باكانجو يعني اكيد نفهمها كوني ولا ترى لا ديفيرونس دونك ا بارتير دو لا يا دي زابرونتيساج يا دي زيشونج ديكسبيريونس عند بنادم ما كيقارنا اللي يفتح البصر هذه هو اللي غادي يسين وي اين تستخدم للجنس نيوان تي كيما لا ديفيرسيتي لا ديفيرسيتي exactement surtout on observe on apprend par exemple je fais depuis que j'ai commencé كيغاتا مرة سفك غمن روبيني ويتكر يعني دي بون ريزولتا ما دوث الهواء اسكن هذا ولا كلشي مغاد بيان خلاص هي اون ريلاسيون افيك لا كاليتي دو لو لي برودوي شيميكي تسكنوا غومان لا روبيني اكزاكتومون مي بار كونتر الهواء سي ناتوريل يعني دايما سي لو بي اتش نوتر دونك افيك ان بي اتش نوتر لا بلانت elle communique bien avec la terre. Voilà. Il y a l'échange des minéraux, etc. avec la plante. Mais par contre, une eau du robinet, l'eau du robinet est un petit peu acide. Donc ça prend du temps pour que le sol se réajuste pour que la plante continue à pousser. Donc, l'inchalaivet تقام انك ترى مسويك دي غران باسان كيتا تجمع عندما الهواء سوي ذاك يسي سواين لي بلانت نص سمحي وليك وظيف
a appris une expérience justement par rapport à ça. Il y a certains parmi les jardiniers qui avant de faire de la tomate, on a حاجات زوين بيكربونات سوداء. مريغ زينات خرجوني كيسقارن يرايزو يتزوير بيكربونات الصود فينا استخدام. سينا نورمال لا شويه. فينا جوستومون elle régule le taux de pH داخل لا تير. الكربونات c'est un produit chimique qui neutralise l'acidité du sol na boimen. يتسكدن فروي بلوس sucré et plus الصدارة تاع الطوماطيش سمومن. وهذه يعني لي زيكسبيريونس عندها سواء الماس ومن بعد سوتيو بومن هذا من الهواء ça va être la même chose parce que le bicarbonate de soude devient un régulateur du taux de pH داخل par exemple سكوسا قاته مقاس على البي اتش بوخاليو وفيرتيد entre 5 et 6 et 3 acides. دونك شو خدمه راني غاس يغدن خماس يغدن يرات 6.6. Voilà, la tomatino est en train de pousser à une grande vitesse. En plus, la tige elle est solide, elle est épaisse. Et la plante elle est solide, elle est en bonne santé. Parce que ça a le pH يولير. Ça a le potassium, ça a tous les nutriments qu'il a. Il y a des plantes, par exemple, qui s'aimeront dans un sol acide, comme le bleuet. Le bleuet est très connu par la qualité du sol. Il faut que le sol soit acide. Acide, ok. Voilà, pour que le bleuet pousse. Sinon, si tu es dans le bicarbonate, ça dépend de la chose. Ça dépend parce que le taux de pH neutre, c'est le 7. 6.6, il se rapproche du pH neutre, donc ça va aider la plante à avoir l'échange, à s'épanouir, à se nourrir. Voilà. À se nourrir réellement. تنميتك الهاشميه اكيد اذا الهاشميه عندك باللي ذاكير اين الهان ديكور سي ان جاردان كوميونيتير عندها تسيلي نيرانفان لي كوميونيتي نيرون عندها تسجمن تيموسنيوين نسن كوين يشدن غاث كيرزا غاث فلاح تاكي مذيا ذيوث نتسكن مسا كيباك ذاكير سيني غازو فلام. Bonjour madame. Bonjour. Donc vous êtes québécoise, vous avez votre propre lot? Oui, j'ai mon propre lot, c'est ma 5e année. La 5e année, hein? Oui. Est-ce qu'on peut savoir un peu qu'est-ce que vous faites exactement? Qu'est-ce que vous plantez? Je mets toujours des tomates, une variété de tomates, et puis j'ai mis un plant de framboises qui profite beaucoup, puis qui ravit les enfants parce qu'on fait des gâteaux renversés. Sinon, d'une année à l'autre, ça varie. Je mets tout le temps des zucchinis, je mets des concombres. Cette année, j'ai planté une aubergine et j'ai aussi un figuier. Un figuier aussi? Oui, les figues? Oui, ben la première année, il a produit. Les autres années, non, mais il y a quelqu'un qui est venu me donner un truc qui va m'aider à l'automne pour le faire dormir, pour qu'il puisse produire des figues l'année prochaine. J'imagine que c'est un Kabyle parce que les Kabyles sont connus pour le figue. J'ai pas demandé la nationalité du monsieur, mais j'ai trouvé ça super gentil, alors parce que c'est tellement bon. Est-ce qu'on peut voir un peu ce que vous avez fait là comme ça? Oui, ben mon jardin est ici. Oui. Je peux vous montrer. J'ai mis des variétés de tomates rouges, roses. J'ai aussi des tomates cerises. Oui. Ça, c'est mes concombres libanais. C'est là-bas? Oui, au fond là-bas. Très bien. Et puis ben, ça, c'est mes framboises. Les framboises. Qui sont ça, c'est vivace. C'est vivace, ok. Alors, il faut vraiment que je les restreigne, sinon... Quand est-ce que vous avez commencé? Récemment? Non, c'est leur 4e année. Et puis sinon, ben, j'ai mon figuier ici, qui a survécu un autre hiver. J'ai une aubergine, puis ça, c'est des zucchini. Très bien, très bien. أتنتولم دا تكيبيكوات وأنت تتزون تفكاد تخدم كي كيدنا أما الطوماطيش أما لي فامبواز وعني الفاكسيس الفيغ يتقال اسكو سود فكيرا ما لا يون تتعاونن هاطاق بين لي 11 غدا نواث سيني خصن ميت. Merci madame. Ça fait plaisir.
تندغى قبل نروح انك فوت تدويل كذا الحسين تواتن ولا ثيموسنيونير ديبوي دي كيرزا دي فلاح ماشا دوين يسعى الجينين كان يظن خاص الشيخ يخدم فيه نوت صنفار نان تكتي تسمينوث يدي سوفون تيسيتي موتور انزامبل موتور ذا شوثا تيسيتي ديسفرنس كويني لان ذا حركه ذا الموفمون ذا مستوى كي تولي من ثاكيا بحرير تفرض يفرضوا اموسون على موفمون نعم الالتيرناتور ام بعدك الالتيرناتور اد فاتريسيتي ايه الحسين يسعف تكثير هذا النوع الغرس ماشي ثورة ماشي السومه كان كيسمى كان اون بريف Bon, ça fait 30 ans que je suis à l'idée de des moteurs à énergie libre. J'ai annoncé la chaîne Tamazara TV en 5 janvier 2020, 85 projets spécialement pour l'énergie libre. Une année après, j'ai réalisé le premier moteur, à travers de Facebook, à travers de YouTube, où c'est un modèle d'essai. Mais là, je passe au stade supérieur, c'est parfait. Je me dis parfait. Bon, il peut produire l'électricité gratuitement, il a les joints, mais il peut s'user au niveau de l'arbre qui tourne les joints avec le temps, et il va avoir un peu de maintenance, comme toutes les machines. Mais je prévois notre modèle, c'est matcher l'arbre. Ça veut dire aviéger, plomber, fermer, souder complètement, il se met à et je peux mettre comme je donc c'est possible d'énergie libre. Énergie libre, c'est de l'air comprimé. Des souffleries زمان ça va tourner. Donc le premier, donc j'ai testé en 2020, atteint Rachid Zmrati d'afficher. La vidéo qu'on a sur YouTube. Ouais. Mais je prévois de beaucoup mieux que Fina. ويخدم تيستيري ساغا الناربر وستعرض لا جينيراتريس لالتيرناتور وكا خدم النظام وقوم ديبوزي على البروفي وكا كوميرسياليزي سيس نزمر نخدم دي ستاسيون ديال لاكابيلي بور فورنير تريسيتي سمح مليح بور توت لا بلانيت ماشي تموت القبائل كاع بور توت لا بلانيت الاستراليا الامريكان لافريك يونيكمون افيك يون الموتور سادير ماشي اون ماشين youth l'invention. Le moteur il va être entraîné par une pression de 300 kg à 400 kg. 300 kg, c'est la pression. Ah, la pression. C'est la pression d'entraînement. D'accord. Oui, testé donc testé à 6 kg. Oui, on a testé à 6 kg. Ça veut dire qu'il marche très bien. Mais c'est un modèle beaucoup plus puissant. Il sera compact, fermé, soudé. Oui, c'est une possibilité. Oui, je les joins. Oui, je les roulements. Donc, c'est la carcasse extérieure où on met un arbre, ça coupe là, une génératrice. Et comme il est fermé, complètement plombé, il sera un métal de Zouran, il sera une très grande pression, jusqu'à 400 kg. Donc, mais les modernes, ils par exemple, à peu près des dimensions comme ça, pas différentes dimensions, mais un seul modèle, à peu près comme ça, il peut avoir la pression 10, 20, 50, 100, 200, extérieure, c'est la pression d'akhal. Donc il peut remplacer toute une gamme les moteurs et il va remplacer les turbines et il va remplacer les systèmes énergétiques conventionnels. Tous les systèmes énergétiques, toutes les énergies. Fini le gaz. Par exemple, un exemple. Sonner le gaz, il y a les turbines, la consommation du gaz, les lignes électriques, les poteaux, le cuivre, les transferts élévateurs, transferts abaisseurs. Hydro-Québec. Un barrage géant, 12 ans de travaux. Les lignes électriques, les grandes turbines, et puis le cuivre, les poteaux, tout ça, le grand transfo. Mon système est tout ça fini. أتخمت قخاميك ما مشطوح يمانيك ما مقار شوية يتدرتيك ما مقار بليس أتفورني دار ألجي ما تخدم dans chaque village une station كنيز ما تفورني donc pour toute l'Afrique mais un commencé à كاين كايني mon idéal c'est de réserver les inventions les découvertes à la pour notre région au départ, pour Tamazir. Je soutenir pour tout le reste de ma vie. Alors, voilà à peu près. Donc, des stations dans chaque village. Mais il y a un village, par exemple, 1000 watts par un exemple simple. Mais il y a 1000 watts. Nous allons installer une puissance 3 fois plus. On va le village à des pour les privés, pour les entreprises, il va s'autofinancer.
كاينين سوي با موفر وين بارينين بور لا فابريكاسيون دي ماشين نتا ريزنز لي ماشينيز مي كاينين تو سا مانتيريس با هو راك نقارن الشغل اون كابيلي ايفيريمن سكي مانتيريس سي دو روند لي فيلاج اوتونوم فينانسيرمون en vendant l'électricité gratuite produite gratuitement avec mon génie avec كنقال ميزيدي اتلون ديقال الحسين هي ويدي سعان لي مويان ادعونا خاطر نساتيكتي ونيك ساعه باش نتفرونس انت هذا نغراوس لقيت نشتكي نكمل كذا في اللحظه نهار الحسين مول شاغيليف تو غاتنكفو كان اوليك انت كاع دوني هات ما الا وين اكيد النيض طقما داك السوشيطاح اثناوي تونطيش دينا نهار الحسين هاي هذيك صيماني هذيك صيماني مخامي اوكي هو اللي مثلا عجبك تاكا غاترقق غادي القيمه ديال الخيار نيست كذا كاكي غتدور داك كديك اجلا سيد ثلاثه اجلا هذا انا ولا ما قبيله يشوت سكال مازال يشوت في سكال ذاك اللي غادي ربان ذاك اللي غادي ثاني ميرتيك الحسين واو طلع عمية الحسين هنا تشتدرت لأنها تشتدرت وي ثاني ميرتيك الحسين دونك تاكي قناة فرانسيس لاكارد ثاقا شاك اني تشتغل السن ديالها إيه هكا مثلا الحسين هادي تكاس مثلا السنة تناوي طونطيشت مثلا هي السنة كاينين هذا المهدي الحسين ثاغد ديوث نا ثاقا سوثيين مثلا المهدي يبوين داغن السنة داني الشلاضة الشلاضة تنمير فيك الحسين هكا ودنيا طونطيشت كي كاين لسا ثاقا انت دويلت كي غادي سملالن انك الحسين توات وما ينير تنميتك تصل الحسين كنت كان اللي فلو انت كصح تنميتك الحسين فوالا يا با فلو تري بيان تنميتك الحسين تنميتك المديور الكينير تاع مزيد سي بون فيزيت تري بون فيزيت فوالا نقعد طاس صواب تيمو سنيوين صافي بليزير دو فو ريسيفوار جيسبير يو دو بون نوفيل انكور فوالا دوطر رونكونتر كان نساتا كاغانت دويلتا كي غادي يسمى لك الحسين توا تكذا المهدي غاد لي يسالم لي دي سنت النظام تي وين النظام او نديني قيمه ذي ثالوث